سائين منهنجا هڪ ادبي خط ڪانجي رام ساوريا جو خوبصورت ادبي خط. ڪي ڪي هنڌ واقعي حسنناڪ افسران جيان هٺيلا هوندا آهن، جن جي ٽنڊيلن ٽهڪن کي رت جو اوسيئڙو نٿو ڪرڻو پئي. ڪنهن پوتر عشق جي اول نهار جهڙو مقدس ماڳ سچ پڇين ته مٺي آهي. چنڊ جي نراڙ تي چمي ڏيڻ جهڙو ڪيف مون کي سواء هتان ٻيو ڪٿي نه مليو. ڄڻ آسمان جي اڱڻ تي سرڳ جو صوبو، ڄڻ نديء جي ڪپ تي بنارس جو گهاٽ، ڄڻ نديء جي ڪپ تي بنارس جو گهاٽ، ڄڻ نيويارڪ ۽ پيرس جا پاڻ ۾ ٻک. ديد جي ڇيڙي تائين ٻرندڙ بلبن جي ميرانجهڙي لاٽ ائين لڳو ڄڻ ستارا خود به خود مٺيء جي هنج ۾ ٿڪ ڀڃڻ آيا هجن. ڏهر ۾ ويٺل مور جا ٽهوڪا ۽ مانجهي جي سلوڪن جو سرور ارپي رهيا هئا. هزارن ڀٽن جي وچ ڪئميرا جي اک ۾ قيد ڪرڻ جيڏي ننگري، جنهن ۾ انيڪ قسم جي ڏات جا کنڊر مون لاوارث ٻار جيان لڇندي ڏٺا. مون ڏٺو هو کيتر ۾ ستل جهونو جيڪو پنهنجي زوال جو همرچو جهونگاري رهيو هو. مون ڏٺو هو ڪنواري نينگريء جي ڪڇ تي کنيل گهڙو جنهن سان هن گفتگو ڪرڻ جو هنر اپنائي ورتو هو. مون ڏٺو هو لاريء ۾ ويندڙ ڪولهڻ جي اکين ۾ هڪ سرائي پاتل سرمو جيڪو شهرن جي بيوٽي پارلرن جي منهن تي ڄڻ انقلابي ڀونڊو هجي. سيم ۾ هڪ ڌنار پنهنجي ڌڻ کي اڪير جو ڏورو ٻڌائي رهيو هو. اڏامندڙ جهرڪين جو ولر گهاٽي گنبٺ جي لام ڪنڀٽ جي لام تي چونچليون ڪري رهيو هو. لتا منگيشڪر جي راڳ جهڙو مڌر راسڙو هڪ پوڙهي هڪ پوڙهي پنهنجي جهڳيء ۾ ڳائي رهي هئي. ۽ سندس اکين مان لڙڪ ڪنهن بي موسمي بارش جيان ٽمڻ لڳا هئا، ڄڻ ان راسوڙي جو هن جي اذيت سان گهرو سٻنڌ هجي. ڳوٺ جي مها سندر اپسرا وٿاڻ مان ويندڙ ٻڪريء کي ڇنڊي ڏوهي رهي هئي. سندس ڳچيء ۾ ٻڌل ڌاڳو ڊائمنڊ کان به مقدس هو. کن پل کان پوء نظرن جڏهن ڳچ پنڌ کوهه تي ويٺل ڪجهه خماريل اکين کي پسيو، ڄڻ اهي پنهنجي پرديس ويل وڻجارن جي اوسيئڙي ۾ مرڪڻ جا ورت رکي ويٺيون هن. مست مور به نمن جي پنن سان گڏ پنهنجن پيرن کي ڏسي لڙڪ ڇاڻي رهيو هو. ٺوٺ ڏڪار هوندي به هڪ معصوم ٻار پنهنجي واري جي ٺاهيل گهر ۾ مينهن جي مامن جي اميد رکي ويٺو هو. هڪ شاعره پنهنجي بيوسيء تي ڀيانڪ نظم لکي رهي هئي. ڳوٺ جي ڍار ۾ پرڀات ويلي هڪ ڪسان کيتر ۾ جهار اڏائڻ جي رسم نڀائي رهيو هو. خيالن جي پاساڙن ۾ درد جا هيان ڦاڙيندڙ ليلاٽ سقراط ستل جهوني جي منجهه کي ڌنڌوڙي رهيا هئا. هڪ الهڙ اپسرا ٽڻڪ ۾ رکيل پنهنجي پريتم جي ڏنل سڳي ڪڍي لساڙيل نمورين کي پنهنجي سر تي هٿان زلفن جو مهراج پارائي رهي هئي. ڇڙواڳ وارن وارن کي سنوارڻ جي ماهر سرتيء وٽ هوء سندري ان وقت پنهنجي محبوب جي ناياب ٽهڪن جو رياض ٻڌائيندي اشڪبار پڻ ٿي پئي هئي. بخملي چنيء جهڙن اسر جي جهڙالن سلسلن ۾ ٻاٻيء جي مڌر ٻولن تي ٻه پاڻياريون هنجون هاري الائي ڇو بسنتي رت کي ڄڻ مٺيون ميارون ڏئي رهيون هيون. سندس پنبڻين مان ٽس ٽس نڪتل تيزاب نما ڳوڙها لسن گلن کي بي انتها اذيت بخشي رهيا هئا. چوطرف ڄارين ۾ گلابي رنگ جي معصوم پيرون جا جهومڪ لڏندڙ لامن مان بار بار ڌرتي کي چمڻ جا حيلا ڪري رهيا هئا. ڀٽن جي ڀنل واري تي پسيم ته ڇا ٿي پيو. مون کي ٺوٺ سڪل دڙن مان پنهنجائپ جي مقدس واسنا موهي وڌو. اي مٺي سچ ته تون آهين ڪوملتا جو تصور، تون پارڪر جي حسناڪين جو نڪور نور آهين، روهيڙن جي ناياب ڦلن جا الست ٽهڪ تنهنجي سندرتا ۾ واڌ ناهي ته ٻيو ڇاهي؟ مٺي جڏهن توکي پسيم ته منهنجي اکين جي ڪماٽيل ڪراڙ ۾ اڪير جا موتي آرس ڀڃي جرڪڻ لڳا ۽ تنهن پوء ان قلندري اکين کي ڄڻ تاحيات لاء ڪيف مليو هجي. پر مٺي منهنجي هڪ ميار به آهي، تنهنجي شهر منجهه ڪنهن پوسٽ مين جي نااهلي جي ڪري هڪ وني جو پنهنجي ور کي لکيل خط ڊسٽ بين ۾ ڪنهن لاوارث ٻار جيان اڇليو پيو هو. ڇا گذري هوندي ان دل سان جنهن جي ڀاونائن سان تنهنجي مورک ڪلواڙ ڪيو آ. الا سچ پڇين ته مٺي هن خط ۾ الفاظن کي تشبيهه جا ڳجهه پارايا ويا هئا. هن جي سٽ سٽ پنهنجي ميت جي اڪير جا نوحا جهونگاري رهي هئي ۽ ها خط جي چئني ڪنڊن تي ان وني پنهنجي پريتم جي ورتل پروڪين ڪنگڻين جا ڪجهه ٽڪرا ايڏي ته معصوميت سان ويهي چوٽايا هئا، جنهن کي بيان ڪرڻ لاء منهنجي قلم ۾ ست ناهي. هر اکر سرحد تي ويٺل ان جي ور کي ڄڻ خيالي چمين سان گڏ ڏڍ به ڏئي رهيو هو. ۽ اهو خط نه هو، هڪ احساس هو، جنهن ۾ اهو درس مليو ته پريمڪا پنهنجي ساجن لاء ڪيڏي نه اتاولي هوندي آهي. پريم جا سمورا تيرٿ نه ڪاغذ جي پني تي الفاظن جو روپ ڌاري مليا هئا، پر افسوس! پر افسوس ڪيئن جسونت جهڙن جوڌن جون اوجاڳ لکيون پرديس ۾ پرس جي.